راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتا راديو زخبر سلامتنا تقبلوا أبستفلالي كورنعات عالم كوينكم نمدبات راديو إرنا أتكتاتلو زخبركم سمعتنا أبناء ربوع إسران كلتن تحساس كلتشحن إسران حدن فنوى راديو إرنا بعوض أرقاي زدالو أفريقيا أبسومونزن بتثبيت يوهانس زدالو مدبت الطعمون حيزنا لكم قريبنا لنا فنونا بزينان مجمار فلما أرستاتو دك أنستيو زتسقط على هاجرات زدخيان زي ترقاقان مخانن تقاليتو كوينات تقراي إثيوبيانا وطأ هاجرات بعمقوت كفافيلو أب مأكلاي ريبابليك أفريقيا عبرت أوروبا قبل علي عصبات روسيا قداقيرو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتا راديو ألازاو زينا قبل علدك أنستيو تقطم السجبر قال نسيت تراي زي كونه ود تبعتها وني كدايو قبل علي دما حبرة سب دخاي خون هاجر دما زي ترقاق تخون كتبل متيزي ايكونوميك سابزس فرط تصحف قاليتا قبل علي 276 هاجرات بستجبره مصنعت مسرت تنببهلي هايمانوت ناي ود تبعتها لعلنا بزختلو قبل علدك أنستيو تقط زرائيلن هاجرات تنزد خيان زي ترقاقان هاجرات كوينن ترخيبا أبتن هاجرات بتوسخي دك أنستيو أبنوس علميين زمرعو سواء كاب حنتن لعل قال نستي تخمر عاوز أفكرو أولودات دك تبعتيو كاب دك أنستيو زقدمو دك أنستيو كما حا بجزمز اللواوتو دك أنستيو كاب بهر وي هايمانوت وصان تتمرعا كأطلوا دحر زي بلو حبرة السبات يركبون هاجرات بتوسخي ديمقراطي زي بلنا بالعلم خانن سبقوا مسلات بفلاي دما مسل قال نستيتي زي كبرن كوينان يركبا بمسرة مصنعتي هاجرات أستراليا سويدن سويسرلاندن زلعل معرنة دك أنستيو زواحدة تقط زلونن كونان كلوا عراق نيجيريا يمن أفغانستان حيالو أم عبال زركبا هاجراتن زتحت نتبي أمزجبن كاب 207 هاجرات زاجيتتن 220 بزحية ليخون بمتأنو قبل دك أنستيو تقطير أبو مخانو معرنة دك أنستيو جنا حيال تعرض زحت السرح كوينو تاريفو خمزلو متئت زي إيكونوميكس تقلت قونسل مينسترات أوروبا وحبرت أب مأكلاي ريبابليك أفريقيا قبل على زنة تفزلو وانجر جروب ناي عصبات روسيوان جوجل زتفل عليه قدتها بيرو وانجر جروب ناي بحتة تكال كوينو أب مأكلاي ريبابليك أفريقيا تخفيلهم سرحو عصبات وتهدرات روسيا أوافر زلو جوجليو اتو جوجل عصبات ان بريزيدنت فاوستين أرشاند تودران محجاز أب مأكلاي ريبابليك أفريقيا زعتو كوينو مسو تهدرات تهجر بمخان قبل علي سلاموين سباتن تقاومت وجناتن سبقاو مسل زقفف قفع غمزفات سما كخصت سنيحو بمسرت تصود حبرات هاجرات جوجل تهدراو عصب وانجر جروب بفلاي قبل علي سلاموين سبات سفات بدلات عمت قبل على دك أنستيو مسرت أي زمتان قتلتن كالن كم زتقلل أب كل تشحن إسران تراي لعل حموش مئة ترعانات بدل كم زتمزجبة كفلة تخيلو نازم ركوس بمقبار حبرة أوروبا قبل على وانجر جروب ناير سمال مدسكال معك أب جبرن كلو أبلات تجوجل أب إسران شوعتن هاجرات أبلات حبرة أوروبا خياتو أكيد لا حبرة أوروبا بتوسخي نسراويت مأكلاي ريبابليك أفريقيا زغبو زنبرة سلطنا دوبو مبال نتهاجر زقبر لا زنبرة قطباو حاجز سريزو مأكلاي ريبابليك أفريقيا بريزيدنت فرانسوا بوزيزة أب كل تشحن 10 سلستن بعطوقات حالتات كاب سلطانو دحر معلاو بوق حد كتحمس صنيحة حجة أب سلطان زلو بريزيدنت فاوستين أرشانج تودورا أب كل تشحن 10 شدشن بستخايدم رجاكوا ناب سلطان تديبه نتم عطوقات حالتات كسعرو مايكالن እቲ ፕሬዝዳንት ሰራዊት ዓቀብ ሰላም ውድብ ሕብራት ሃገራትን ፈረንሳን እኳ ኣብ ጎኑ ተነበሩ ዋንገር ግሩፕ ክከላኸሉልዩ መሪጾ ጉጅለ ዕሱብ ዋንገር ግሩፕ ኣብ ሃገራት ሊብያ ሱዳን ሞዛምቢክን ማልን እውን ኣባላት ከም ዘለውዎ ይሕበር ኩናት ትግራይ ካብ ዝጅመር ልዕሊ 1 ዓመት ኣውፂሩሉ ብዘሎ እዋን ኣብ ዲያስፖራ ማለት ወፃእ ሃገራት ኣብ ልዕሊ ዝቕመጡ ኢትዮጵያውያን ዓሚቕ ምክፍፋል ፈጢሩ ከም ዘሎ ዝተፈላለየ ማዕከናት ዜና ይገልጻ ኣለዋ بفلاي أمونغو تولدت كلل تجراين كلل أمحران تفتيرو زلو فللي لك كمتي أبايتا زلو بمخانو بغليلو كحوي خليل كازي حسابي زبلتنتنا يوهبو الله ببوغنم دما أبستفل عليه كتماتات معراب سلامة وسلفتات يكايدو الله
ببزحي سلامو سلفتات زكايدلن زلو كتماتات جنيفا سويزرلاند كمون كتما واشنطن دي سخوينن اب مونغو نحلتات تግራይ بمدقاف سلف زكايدون بقدما ሚኒስትር አብይ አሕመድ ዝምራሕ መንግስቲ ዝድግፉ ሰልፈኛታትን ፈጺሙ ዘይቃዶ ምግማዕ ኣሎ نحيلتات تግራይ ዝድግፉ ተጋሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጃምላው ቅትለትን ዓመፅን ከም ዝተኻየደ ዓለም ነቲ ቅትለት ጃምላው ህልቄት ማለት ጀኖሳይድ ኢሉ ጽውዖ ኩጉስኩሱን ወሪዱ ናይ ዝበልዎ በደል መርትዖታት ኣብ ምንጽብራቕ ይርከቦ ደገፍቲ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ በወገኖም ህወሓት ንኢትዮጵያ ክበታትን ዝፍትን ዘሎ ግብረ ሽበራዊ ጉጅለ ብምባል ኖሞር ዝብል ጭርሖ ብምሓዝ ሃገራት ምዕራብ ኣብ ጉዳይ ሃገሮም ኢደን ከእትዋ ክጽውዑ ጸኒሖም ደገፍቲ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ብፍላይ ሕብራት መንግስታት አሜሪካን ኤውሮጳን ምስ ህወሓት ከም ዝወገነዮም ዝገልጾ ማዕከናት ዜና ቢቢሲ ሲኤንኤን አልጀዚራን ካልኦት ማዕከናት ዜና ዓለምን ብዛዕባ ኩናት ትግራይ ዝህብኦ ጸብጻባትን መርትዖታትን ድማ ካብ ሓቂ ዝረሓቐ ኢሎም ይኣምኑ ንሳቶም ብተወሳኺ ጉዳይ አፍሪቃ በአፍሪቃውያን ይኽፍታሕ ዘሎ አፍሪቃ ድማ ሽግራን መፍታሕ ብቕዓት ኣለዎ ብምባል እቲ ጉዳይ አፍሪቃዊ መልክዕ ክትሕዝዎ ይፍትኑሎ ተጋሩ ሰልፈኛታት በወገኖም ኣብ ልዕሊ ህዝቦም ብሰንኪ ዝወረደ በደል ዳግማይ ምስ ኢትዮጵያ ተጸንቢሮም ክነብሩ ከም ዘይክእሉ ይገልጹ ኣብዚ አንጻራዊ ሰልፍታት ኤርትራውያን በወገኖም ኣብ ክልተ ተጋሚዖም ኣለዉ ገለ ደለይቲ ፍትሒ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኣለና ክብሉን ከለው ገለ ድማ ብፍላይ ደገፍቲ ግደፍ ንቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ብምድጋፍ ኣብ ሰላማዊ ሰልፍታት ይጽንበሩሎ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈጺሙሎ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ ዳግማይ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ሰማዕትና ቀጺሉ ዝቐርብ መደብና ብዓወት ኣረጋይ ዝዳሎ ኣፍሪቃ ኣብሶም ሙዚክ ኸውን ሰናይ ምክትታል ኣፍሪቃ ጸሊም ጎኒ ኣብ ጸወታ ኩዕሶ እግሪ ጸወታ ኩዕሶ እግሪ ናይ ዓለም ትዝዓበየ ስፖርት እዩ ኣብ ግዜ ንእስነት ኣብ ጎደና ይኹን ኩዕሶ ሜዳ ዝኾነ ሰብ ክጻወቶ ዝኽእል ብዙሕ ወጻኢ ዘይሓትት ዓይነት ስፖርት ብምዃኑ ዝበዝሕ ኩዕሶ ከይቀልዐ ዳርጋ ዝዓቢ የለን በዚ ድማ ፍቕሪ እቲ ስፖርት ብቐሊሉ ናብ መላእ ዓለም ከስፋሕፍሕን ተፈታውነት ክረክብን ኣኽኢልዎ ገለ ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ እቲ ጸወታ ሃይማኖት ይብልዎ ምኽንያቱ ኣብኡ ምዝንጋዕ ጋንታይ ጋንትኻ ዓወትን ስዕረትን ሓጎስን ሓዘንን ሰሓቕን ብኽያትን ዕግበትን ሕርቃንን ህልኽ ክትዕ ዝሓቆፈ ብምዃኑ ንሰዓብቱ ሰሓብዮ ካብ 7.9 ቢልዮን ህዝቢ ዓለም እቲ 3.5 ቢልዮን ብኸፊል ይኹን ብምሉእ ጸወታ ኩዕሶ እግሪ ይከታተል ካብዚ ብዞባዊ ይኹን ዓለም ለኻዊ ጸወታታት ቢልዮናት ዶላራት ገንዘብ ይንቀሳቐስ ኩዕሶ እግሪ ዝርግሕኡ ዳርጋ መላእ ዓለም ዝበጽሕ እኳ እንተኾነ እተን ዝሓየላ ጋንታታትን ዝበዝሐ ተዓዛባይ ዘለወንን ግን ኣብ ኤውሮጳ እየን ዝርከባ ብገምጋም ኣስታት 80 ዝለዓላ ክለባት ኩዕሶ እግሪ ኣብ ዓመት ኣስታት 50 ሚልዮን መእተዊ ትኬት ይሸጣ እዚ ግን ኣብ ሜዳ ኩዕሶ እግሪ መጺኦም ንዝከታተልዎን ተዓዘብቲ ጥራዩ ዝውክል እዚ ጸወታ ዝያዳ ናብ መላእ ዓለም ክዝርጋሕ ዝሕግዝ ብቴሌቪዥን ስለ ዝመቓርሕ እዩ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ሞንጎ ክለባት ዝካየድ ጸወታታት ፕሪምየር ሊግ እንተወሲድና ንኣብነት ኣብ 2019 ናብ መላእ ክፋላት ዓለም ተዘርጊሑ ኣብ ውሽጢ 1 ሚልዮን ገዛውቲ ዝርከባ መስኮት ቴሌቪዥናት ተራእዩ ብገምጋም ኣስታት 3 ቢልዮን ሰባት ድማ ተኸታቲሎሞ ዓበይቲ ክለባት ዓመታዊ ብድምር ኣስታት 33 ቢልዮን ዩሮ ካብ ኩዕሶ እግሪ ይረኽባ ብመንገዲ ቴሌቪዥንን ምውዕዋዕን ድማ ካልእ ቢልዮናት ኣታዊታት ይረኽባ ኩዕሶ እግሪ ብዘይካቲ ዝተገልጸ ካልእ ገንዘብ ዘእትወሉ መንገዲ እውን ኣሎ ንሱ ድማ ኣይነይቲ ጋንታት ስዕር ብምባል ብመንገዲ ኢንተርነት ዝግበር ምጥላዕ እዩ ዝተፈላለየ መረባት ሓበሬታታትን ኩባንያታትን ክልተ ወይ ካብኡን ላዕሊ ክለባት ኣብ ዝጻወታሉ እዋን ኣይነይቲ ጋንታት ስዕር መን ክንደይ ናይ ሸቶ የእቱ መን ብክንደይ ሸቶ ይስዕር እንዳበላ ተዓዘብቲ ክካትዑ ይዕድማ እናተዘናግዑ ኣታዊ ከዓብቱ ዝህንጠዩ ተጻወቲ ድማ ገንዘብ ረኪሶም ትኬት ይገዝኡ ምስ ኩባንያታት ይጣልዑ ጠላዕ ክትጻወት ጀመረ ሰብ ብፍላይ ኣብ መጀመርታ መዓልቲ ወላ ቁራቦን ተበሊዑ ዝበስሐ እዋን ናብ በዓል ወልፉ ምዃኑ ዘምርሕ ገለ ወልፊ ድማ ክትገድፎ ናብ ዘይትኽእል ሕማም ይሰጋገር ኣብ ኩዕሶ እግሪ ይኹን ካልእ ስፖርት ምጥላዕ ዳርጋ ኣብ መላእ ዓለም ልሙድ ተርእዮ እኳ እንተኾነ ኣብ ድኻታት ሃገራት ዝኣተወ ናይ ኩዕሶ እግሪ ምጥላዕ ግን ኣብ ልዕሊ ሓያሎ መንእሰያት ዘይወፅእ ስምብራት ይገድፍ ኣሎ
بمسرت ጸብጻብ BBC ጾታ ኩዕሶ እግሪ ኣብ ዝህልወሉ እዋን 10,000 መንእስያት ኣፍሪቃ ዓይነይቲ ጋንታት ስዕር ንምጥላዕ ትኬት ክገዝኡን ከም ዝርእዩን ተፈሊጦ እዚ ልምዲ ካብ ዝሓለፈ 10 ዓመታት ሒዙ ካብ ግዜ ናብ ግዜ ንዓበይ መጽእ ከም ዘሎ ድማ ተገሊጾ ጠላዕ ኩዕሶ እግሪ ኣብ ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ተኣታት እኳ እንተሎ ማዕከን ዜና BBC መደብ ኣይኦን ኣፍሪቃ ኣብ ኡጋንዳ ኣትኩሮ ብምግባር ብፍላይ ኣብ ልዕሊ መንእስያት ዘውርዶ ሃስያ ክትርኢ ፈቲናላ ዝበስሑ መንእስያት ኡጋንዳ ተኸታተልትን ኣድነቕትን ኩዕሶ እግሪዮም ዝበስሐ ግዜ ድማ ዓለም ለኻዊ ጸወታታት ሃገራት ኤውሮጳ ብፍላይ ድማ ፕሪምየር ሊግን ሻምፒዮንስ ሊግን ይዕዘቦ እንተኾነ ሓያሎ ካብዚኣቶም ኩዕሶ ኣብ ክለባት ስፖርት ብምኻድ ዘይኮኑ ዝዕዘብዎ ዓይነይቲ ጋንታት ስዕር ብምውድዳር ትኬት ዝሸጣን ጠላዕ ዘጻውታን ድኳናት ብምኻድ ክዕዘቡ ይረኣዩ እናተጣልዑ ድማ ጸወታ ይከታተሉ ወዲ 25 ዓመት ኮሊንስ ሞንዳ ናይ ዩኒቨርሲቲ ትምህርቲ ተኸታቲሉ ዝወደአዩ እንተኾነ ብመሰረት ዝተምሃሮ ስራሕ ክረክብ ብዘይምኽኣሉ ዝበስሐ ግዚኡ ኣብ ምጥላዕ ስፖርት ይሕልፎ ኮሊንስ ሞንዳ ኣብ ንዑስ ዕድሚኡ ጸወታ ኩዕሶ እግሪ ፈቱ ከም ዝነበረ ይገለጽ ተማሂሩ ዝኾነ ኣታዊ ክረኽበሉ ዝኽእል ስራሕ ብዘይምርካቡ ድማ ምጥላዕ ከም ምንጭ ኣታዊኡ ከም ዝጥቀመሉ ይሕብር ንሱ ኣቐዲመን ድኳናት ጥላዕ ውሕዳት ከም ዝነበራ ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ግን ኣብ ዝኸድካዮ ከተማታት ኡጋንዳ ተደኪናን ከም ዘለዋ ኪንግስ ቶፕ ፕሪምየርን ካልእን ዝበሃላ ኩባንያታት ጥላዕ ከም ዘለዋ ይሕብር ኮሊንስ ሞንዳ ድኳናት ጥላዕ ኩዕሶ እግሪ ትሕቲ 25 ዓመት ከጻውታ ዘፍቅዳ እኳ እንተኾነ ሓያሎ ግን ናይ ምቁፅጻር ሓለዋ ከም ዘይገብራ ሓያሎ መንእስያት ኣብ ወልፊ ምጥላዕ ኣትዮም እናሃለው መንግስቲ ከዓክቶ ዝኾነ ስጉምቲ ከም ዘይወስድ ይገለጽ ድኳናት ጥላዕ ኣብ ጎደናታትን ከተማታትን ብቐሊሉ ክትብተሙ ተጣልዑ ዝብል መዋዓውዕ ብምግባር መንእስያት ከም ዝስሕባ ሓያሎ ካብኣተን ምጥላዕ ቀሊል ክኸውን ናይ ሞባይል ኣፕሊኬሽናት ከም ዘተኣታተዋ ይሕብር ሓያሎ ካብ ንኣሽቱ ዓድታት ክሰርሑ ወይ ክመሃሩ ናብ ከተማታት ዝመጹ መንእስያት ብሰንኪ ጠላዕ ገንዘቦም ከም ዝውድኡ ዝበልዑ ወሲኖም ናብ ግዳም ሓደር ክቕየሩ ጀሚሮም ኣለዉ ካብ ዝሓሊፉን ገለ መንእስያት ገንዘቦም ተመሊዖም ናብ ጭንቀት ዝኣትውን ህይወቶም ዘሕልፉን ተምሃሮ ኣለዉ ማትያስ ዝተባህለ መንእሰይ ንኣብነት ካብ ዝመሃረሉ ኣሕዳሩ ኮሌጅ ዝተለቅሖ ገንዘብ ጠላዕ ብምጽዋት ከጥፍኦን ከሎ ናብ ዕዳ ብምእታው ብዝሓደሮ ጭንቀት ነፍሱ ክቐትል ወሲኑ ሰራሕተኛ ማሕበራዊ ድሕነት ተምሃሮ ኣንጀላ ናኮታ ኣብ ዝሃበቶ መግለጺ ሓያሎ ተምሃሮ ዩኒቨርሲቲ ፋይናንሳዊ ጸገም ኣጋጢሙና ክብሉ ከም ዘመልክቱ ኣስታሱስ ሳሚታዊት ካብኦም ድማ ንመምሃሪ ዝሕልፍዎ ወይ ዝልቅሕዎ ገንዘብ ኣብ ምጥላዕ ኩዕሶ እግሪ ኣባኺናዮ ክብሉ ከም ዝሕብሩ ትገለጽ ኣብ ጸወታ ጠላዕ ኩዕሶ እግሪ ናይ ዝዕወቱ ሰባት ቁጽሪ ኣዝዩ ውሑድ እዩ ንሳቶም እውን ኣብ ወልፊ ጸወታ ስለ ዝኣትዉ መብዛሕትኦም ዝሰዓርዎ ገንዘብ ተመሊሶም ኣብ ድኳናት ጠላዕ የጥፍዎ بمسرت ጸብጻብ ሃገራዊ ክፍሊት ቀረጽ ኡጋንዳ ኣብ 2018 ተጻወቲ ጠላዕ ኩዕሶ እግሪ 56 ሚልዮን ዝዋግኡ ትኬት ዓዲጎም ካብዚ 18 ሚእታዊት ብመንገዲ ቀረጽ መንግስቲ ክወስዶን ከሎ 43 ሚእታዊት መኽሰብ ኩባንያታት ጠላዕ ኮይኑ ካብዚ 36 ሚእታዊት ጥራይ ኣብ መንጎ ተጻወቲ ተዘዋዊሩ በዚ መሰረት ሓደ ሰብ ጠላዕ ክጻወት $100 እንተውፅኡ ክዕወት ዘለዎ ተኽእሎ 36 ሚእታዊት ጥራዩ እዚ እውን ዓይነይቲ ጋንታ ከም እትዕወት ብልክዕ ምስ ክምት ጥራዩ ተጻወቲ ኣዝዩ ውሑድ ናይ ምዕዋት ዕድል ጥራይ ከም ዘለዎም ከይፈለጡ ኣብ ወልፊ ጸወታ ይሽመሙ ብምህላዎም መንግስቲ ዩጋንዳ ደው ንምባሉ ወይ ድማ ተጻወቲ ብማዕረግ ክኸስቡ ዘተኣታተወ ሕጋጋት ይኹን ዝወሰዶ ስጉምታት የለን ከም ውጽኢቱ ሓያሎ ኡጋንዳውያን መንእስያት ኣብ ዕዳን ወልፍን ዘእትዋ ዘለዋ ናይ ጥላዕ ኩባንያታትን ድኳናትን ክዕጽዋ ወይ ጥቡቕ ክትትል ክግበረለን ይጽውዑ ኣለዉ በአንጻሩ ሚኒስተር ፋይናንስ ዳቪድ ባሃቲ ነቲ ጉዳይ አመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ መንግስቲ ኣብ ምጥላዕ ኩዕሶ እግሪ ወፍሪ ብምክያድ ናቱ ኩባንያ ብምኽፋት ኣብቲ ንግዲ ክዋሳእን ሕጋጋት ከተኣታተወሉን ዝሓሸ ምርጫ ይኽብል ተዛሪቡ ጋዜጣታት ሃገር ብወገነን መንግስቲ ንግዲ ጠላዕ ኩዕሶ እግሪ ተረኪቡ ክካየድ ብዕቱብ ተታሒዝወሉ ክብላ ምሕባርን ንሓያሎ ተዓዘብቲ ኣገሪሙሎ እዚ ኣብ ኡጋንዳ ዘሎ ኩነታት ብኸፊል ዝሕበር እኳ እንተኾነ ኣብ ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ተመሳሳሊ ታሪኽ እዩ ዘሎ መንእስያት ፍቕሪ ኩዕሶ እግሪ ዘበገሶ ኣብ ህይወት ብዙሕ ዝግበር እንከሎ ንዘይጠቕማ ገንዘብ ክዕወቱ ክብሉ ኣብ ወልፊ ይሽመሙ ኣለዉ ነዚ ንምብዳህን ደው ክብል ንምሕጋዝን ጎስጓሳት ካብ ዘካየዱ ዘለዉ ተጻዋታይ ዓዲ እንግሊዝ ክለብ ኣርሰናል ዝነበረ ቶኒ ኣዳምስ እዩ ቶኒ ኣዳምስ ካብ ጸወታ ኩዕሶ እግሪ ድሕሪ ምስንባቱ ኣብ ወልፊ ኣልኮላዊ መስተ ተጸሚዱ ዝነበረ እሞ
بتحدثون ጽገናን ናብ ንቡር ዝተመልሰ ኮይኑ ኣብ ኩዕሶ እግሪ ቀንዲ ኣሰካፍን ከም ሕማም ተላብዓን ኮይኑ ዘሎ መን ትስዕር ዝብል ጠላዕ ምዃኑ ይገልጽ ንሱ ዝወልፍ እዚ ኣብ ተዓዘብቲ ጥራይ ዘይኮነ ኣብ መንጎ ተጻወትውን ብብዝሒ ከም ዝረአ ናይዚ ምኽንያት ድማ ፍቕሪ ስፖርትን ናይ ምክታዕ መንፈስን ዘበጋገሶ ኩባንያታት ድማ ዘነሃርኦ ከም ዝኾነ ይሕብር መንእስያት ከይተረድኦም ናብ ወልፊ ዘእቱ ብምዃኑ ድማ መግቲኢ ክግበረሉ ይጽዋዕ بمسرة توني آدامز كلابات كعصو أجري خنو تتصاوتي ننايت ألع كوبانياتات دقيفهم موعوعي قبرو بمخانهم من السيات من تسعر الكا متلع كم نبور ويزخونا حدا غازي بلو جيروم يوستوه له COVID-19 نتمهرو أفريقيا زيادة هاسيو تمهرو بفلاي بكل عد مع السرطة زركبو هتسانات بقبو كتصحفون كمبوبون كمون ملو حساب كمبوبولو زخقلهم سنة أمراو بقعد ستري لقوانيو بز مسرت أبتمهرتي كل عد مع السرطة أزي أقداسي تروحيت مخانا تمرامرتي تمهرتن سنة أمرون إقالتو تمهرو بحفشا بفلاي دما أبنوس عد ما زركبو بسنك COVID-19 كاب تمرت تمزابيلون بمنبارومن أبقال كبابيتاتون زاقي تمرت جمرو بمهلاهم ناي ممهارن مستمهارن قوس تفاتير خمزالو بانك عالم يحبر بمسارة البانك بسنكي معتاو تمرتي مولو حساب كمبوبو زتقامو كل عد مع السرطة نابسوسان سلستان مئتاوي تيبولو اتوم تمهارو دحيروم ناي من باب عقموم كم محايشو زخولو كان تخونو أبستانا وحاق زيقن نحاد مولو ولدوك تنكف زخقل كلولاو كسأب كم زخقل تفليتو كورونا فيروس حدا خابك اندزس عبو مسنخالات قدام عصاو أبايتا تمرتو خوينو بمسارة وكيل تمهرتي ساينسن بهلن ودو حبرات هاقرات مالات يونيسكو أب كل تشحن إسران أب 280 هاقرات زركب أبايتا تمرتات بمعصاو أستاد حدا نتبشو عتا بليون تمهارو كاب تمرتي تسنخيلوم نيروم እዚ ድማ ኣስታት 70 ሚሊዮን ህፃናት ኣብ ናይ ምጽሓፍን ምንባብን ቅልውላው የእትይዎም ኣሎ ኣብ ግዜ ምዕጻው ኣብያተ ትምህርታት ሓያሎ ዝማዕበላ ሃገራት ተማሃሮአን ብመንገዲ ኢንተርነት ማለት ኦንላይን ናይ ርሑቕ ትምህርቲ ከም ዝቕጽሉ ክገብራን ከለዋ ኣብተን ብሳልሳይ ዓለም ዝጽውዓ ዘይማዕበላ ሃገራት ግን ናይ ኢንተርነት ትምህርቲ ብዘይምህላው ኣስታት 500 ሚሊዮን ተማሃሮ ከይረኸቡ ሓሊፍዎም ኣብ ኣፍሪቃ ሃገራት ኢትዮጵያ ኬንያ ላይቤሪያ ታንዛኒያን ኡጋንዳን ብዝተገብረ መጽናዕቲ ኣብ ግዜ ምዕጻው ትምህርቲ ዝበዝሑ ብፍላይቶም ኣብ ትሑት መነባብሮ ዝርከቡ ተምሃሮ ፈጺሞም ዝኾነ ትምህርቲ ዘይተዋህቦም ብምዃኑ ናይ ልዕሊ 1 ዓመት ናይ ትምህርቲ ግዜ ክሳራ ኣጋጢሞም ኣሎ እዚ ቁልጡፍ ሕዌት እንተዘይተገይሩሉ ኣብ ዝተናውሐ ናብ ናይ 2.8 ዓመት ናይ ትምህርቲ ክሳራ ክሰጋገር ተኽእሎ ኣሎ مسنخال تمهرتي زيادة أب هاجرات تحت سهر أفريقيا زقات مزلو إتن هاجرات تحت أرض إنترنت كم زيت أنحن هزبان دما كمبيوترات زيونن بمخانيو بحفشة دما تهاجر نخمزز أمس سلك الولو زيت لالوت كوينا بمصنحايو حد خم مسرتاوي سب أو مسلات ودب حبرات هاجرات أب عن كتات إسران شدشان سفيرو زركب مسل ناي تمرتيو بمسرة تعنكات كل سب مبقتاو تمرتي بنت أخركب مسليو መንግስታት ድማ ናይ ትምህርቲ መሰላሰል ቀረብ ክገብራ ግዴታ ኣለወን ነዚ ምርኩስ ብምግባር ተሓላቀ ሰብኣዊ መሰላት ሂውማን ራይትስ ዎች ኣብ ዝገበሮ መጽናዕቲ ህፃናት ኣፍሪቃ ዝያዳ ካብ ካልኦት ናይ ትምህርቲ ዕድሎም ከም ዝተሰናኸለ ኣብ ውሽጢ ኣፍሪቃውን ኣብ መንጎ ርኹባትን ትሑት መነባብሮ ዘለዎምን ናይ ትምህርቲ ኣፈላላይ ከም ዝነበረ ገሊጹ Human Rights Watch ab Demokrasiyaዊት ሪፓብሊክ ኮንጎ ኬንያ ማዳጋስካር ሞሮኮ ደቡብ ኣፍሪቃን ዛምቢያን ምስ 57 ተማሃሮን ወለዶምን ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ብሰንኪ ምዕጻው ኣብያተ ትምህርቲ ተማሃሮ ክመሃሩ ዘይምኽኣሎም ርድኡ እኳ እንተኾነ መብዛሕትኦም ብርሑቕ ናይ ምምሃር ይኹን ብወለዲ ክወሃብ ዝኽእል ትምህርቲ ከም ዝተሓረሞም ኣረጋጊጹ ኣብያተ ትምህርቲ እንተተዓጽዩ ደኣ ተማሃሮ ከይተማሃሩ ክተርፉ ንቡርዩ ዝብል ሓሳብ ክነቀል ይኽእል እዩ እንተኾነ ተማሃሮ ካብ ትምህርቶም ከይሰናኸሉን ኣብ ቀውሲ ምስትምሃር ከይኣትውን ወላውን ትምህርቲ ተዓጾ ብኻልእ መንገዲ ትምህርቶም ክቕጽሉ ክግበር ናይ ሕብረተሰብን መንግስትን ሓላፍነት ከም ዝኾነ ይግለጽ ብመሰረት Human Rights Watch ከምቲ መሃይምነት ምጥፋእ ትምህርቲ መሰል ወዲ ሰብ ዝኾነ ምስ ግዜ ዝኸይድ ዲጂታል ቴክኖሎጂ ንተማሃሮ ምምሃር ድማ መሰል ትምህርቲ እዩ ኣብ ገጠራት ኣብ ግጭት ዘለዎን ሃገራትን ኣብ ትሑት መነባብሮ ዝነብሩን ተማሃሮ እቶም ኣዝዮም ዝተሃስዩ ኮይኖም ከም ዘለዉ መንግስታት ይኹና ዘይመንግስታውያን ማሕበራት ኩነታቶም ናብ ንቡር ክመልሳ ሓላፍነትን ግዴታን ከም ዘለወን ብተወሳኺ ተገሊጹ
توسخي كتما لاليبلا أب سمين ولو كل أمحرا إثيوبيا تدوكينا تركب تنتاويت كتمايا كوينات تግራይ ካብ ጅመር እንዳሓር ድማ በተደጋጋሚ ኣብ ኢድ ህወሓትን ሰራዊት ፌደራላዊ መንግስትን ክትኣቱ ጸኒሓ ክልቲኦም ወገናት ኣጽዋር ዝተሰከሙ ዕጡቃት ብምዃኖም ኣብ ልዕሊ ከተማ ጉድኣት ከይወርዱ ስክፍት ኣሎ ኣብ ልዕሊ ላሊበላ ጉድኣት ከይወርድ ስግኣት ዘሎ እታ ከተማ ጥንታውያን ኣቤተ ክርስቲያናት ተዋህዶ ስለ ዝሓቆፈት እዩ ኣብ ላሊበላ ዘለው ኣቤተ ክርስቲያናት ካብ 1975 ናትሒዞም ብወኪል ትምህርቲ ሳይንስን ባህልን ውድብ ሕብራት ሃገራት ማለት ዩኔስኮ ዓለማዊ ውርሻ ወርልድ ሄሪቴጅ ተሰሚ ኮይኖም ካብ 7 ክሳብ 13 ክፍለ ዘመን ዝተሃንጽዮም እቶም ኣቤተ ክርስቲያናት ኣብ ግዜ ንግስነት ዛጉዌ ዝተሃንጹ ኮይኖም መብዛሕትኦም ካብ ከውሒ ተጸሪቦም ዝወጽዮም ብፍላይ ናይ መስቀል ቅርጽ ዝሓዘ ቤተ ክርስቲያን ቅዱስ ጊዮርጊስ ብዘገርም ኣገባብ ኣብ ውሽጢ ከውሒ ዝተጸርበዩ ኩናት ዕንወት ዝኸትል ብምዃኑ ዩኔስኮ ነቲ ኣብያተ ክርስቲያናት ፍሉይ ሓለዋ ክግበረሉን ኩሎም ወገናት ክዕቅብዎን ጻውዒት ክገብር ጸኒሑ ወኪል ትምህርቲ ሳይንስን ባህልን ውድብ ሕብራት ሃገራት ዩኔስኮ ቴቦዴኑስ ተባህለ ባህላዊ መግቢ ሰኔጋል ባህላዊ ውርሻ ሰብኣውነት ብምባል ኣብ ዝርዝራቱ ኣስፊርዎ ቴቦዴኑ በዓሳን ሩዝን ከምኡን በኣሕምልቲ ብፍላይ ድማ ብሰራውር ካሳቫን ኮሚደረን ዝስራሕ ባህላዊ መግቢ ኮይኑ ኣብ ምዕራብ ኣፍሪቃ ብፍላይ ድማ ኣብ ሰኔጋል ብብስሒ ንመግቢ ይዝውተር መበቆልቲ መግቢ ኣብ ሰሜን ሰኔጋል ኣብ ሴንት ሉዊስ ተባህለት ዓዲ ኮይኑ እቲ ዓዲ ብምግፋፍ ዓስያ ትፍለጥ ዩኔስኮ ኣቐዲሙ ኣብ ኣልጀርያ ሞሮኮ ቱኒዝያን ማውሪታንያን ብብስሒ ዝብላዕ ኩስኩስ ዝተባህለ መግቢ ኣብ ዝርዝር ኣስማት ባህላዊ ውርሻ ጸንቢርዎ ኣሎ ዩኔስኮ ውርሻ ደቂ ሰባት ብምባል ኣብ ዝርዝር ዘስፍሮም ጥንታውያን ቦታታት ይኹኑ ባህልታት ንኸይጸንቱ ወይ ከይበላሸው ኣብ ምክልኻል ይተሓጋገዝ ዝኸበርኩም ሰማዕትና ንሎሚ ተዳልዩ ዝነበረ ኣፍሪቃ ኣብ ሰሙን እዚ ኣብ ዝተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰናይ ቅነ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ تطعمو مس راديو ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና سلام كمي تقنيو فتواتها تلت مدب تطعم سريديرنا زيتو الربع صغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوف نيزبن لا يتحس تدالينا أب مدب ساعتنا ترغبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خص نحزو قدماكم أدالاونا أغراب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناتا دمسي إرتراويان بابا أبيدي عدنا صحفي داني إدوالد كاب نروي كم كل جزء كاب سرح تفديسه مكينة العلات فدسوا له ساعات لزاخره نبيت مرتينا هالنقول يام راحكو أما كنا كوينك مسأني تصبحوا دحر قرب دقائق هالنقولي مع صخفيتها سلام كبلتنا أتوات أنا قولي دحندي خدا كما يعلقها بلكوا قناتها تغفلت أتمنتهاي مع زود مخفتها كوف مبارن سلام بابا كبلتني تأتو بزي من بارا سبعن دلغا أنا قولي ملس الليبا بلكوا عين عينها تأمتكو هناقن ويكا خملسي أدوات أميرة قصة أسيرة صقبلت أو أنا قولي لو مصبغ إلخن نعناي ما قزة ما سعرف كغن الزرارب بمبال مكنة هتسيه
ናብ ቤትና ምራሕና መንገዲ ገዛና ሒዝና እናተጓዓዝና ከለና ግን ሃና መንጎ ስቕታና ብምስማር ፓፓ أبيت أنا قالي تبلو ناخد سماع أذني يطلعوه نحنا بيدي عدنا بلدني ها بيدي عدنا دي غزبلك بلك واز بلتو خرقاك وبي عدنا هنا شد شاكفلي ويبزني هاجر نروهية باهلا شتا كلاس تبهي مهاريتيا أبنامي بقى تمرتها بصبقنة بنس نسرعة معزنت مسعجن دك خلاي زيغان زخونا ممهرتا دسنا بلان نات اوتتنيا ما بقى تمرتها لازماتو ازحتو مسحتتني عليت النت ويتنصلو خم زقاط ما يسحت كون كم زني هنا قالي زي حسبتو زقاط ما عليت النتن زقاط مهم هصاونتي ويدك خال زيغا قلبي بلمن هنا قالي ون تعالت نسي درو ابقر هلبا أب عشل أدمي آخر نجروان كزخا خروان زدليو إنك مسلو منتان سلمتاي تسلم مخانان كال إن حتتوا هنا قاليون بسنك زقات ما عليت النتيجة دما كسبا بيدي عدنا بلا خسب تحت نزخونات انت يكون كده أبي عدنا بالكتاحات اللخي بلكوا زقات ما نفلتكو كنا بوشت أزلو خطوصوص لزدلغوا هنا جن زحتتكو هقدم لسلي بزعينتو زحتتكوان زحتتتني كي تملالسنا كمن دقنا حتتات فنوت اللي سلمت يا ابن روين قمت قال لنا بابا عاد اندحر لنا نمت يا بزي ولدكمني حتتات دردرت اللي هنا قالي انا مو سمعتي مسمراقين وشت اي درقع عبيلان نورركو أب حسابات كياتو يقول ليش مكينة بخلتي أدوية صنيع بمحاز مولو أدهبي أبتم هنات حتى نزل مروح حتتها زي كونس أدهبي جن أم زوار هيبه نجزانا من رح زنبرنا كل تحت نزل لغ حتتات أب جزا كوفيلنا حبيرنا خنا عللون كن بالولنا حريده هنا قولي بمبال كهدا هذا لغو إنها تحت تتنا أنا النسان بسلام جذابس إحنا تمسجن ورد بالزاقالي جزانا بس إحنا بابا صحتك هاجن ملسلي بلدني وا نا جد نمبر حجتها مسيحنا كل تحت النه نقرأكي أنا مزاقالي النابلكو جزاء تخوا أنا بوجني بتنها الناقالي زقات أما على النت أبقى يخون بقالاتي حرك أنت أرفي ويون كانوا قط آخر يعيد الأخون أتمنتاي نزخون نجرب هيوت نزقات مخا يخبري في كوس أجمعت حما أنصبون سمعت كم استقواعات أرتراح كتبدهم كم اتخلص لزعمن أنا دوما نهنا قالي سمعتها تقاصيرة نزخون حما أنصبون كتبدها خمس اللوان مرعية أبتحت نزل مرت حطوتات قص يابرهيك على تيف كوسابيلن الزارباز نبركو بعد بيتي بوغنا كاب سراح تفديسا أنا نبهنا قالي بعد بيتي دمانا بجذاب محلف مسحنا أخذ الدوال للناس أنحات مسح تقريبو كداونتنا كأيرنا دما يقداونات حسيبنا أما أدي تقريبنا تعم تفقبنا تعم مقبي تمقيبنا أمسجنان تمساجنان زبلعنا اللوال إلنا حبيرنا نبسالون بمسكار كوفبلنا هنا قالي لو مدى دحين دي خز فساز كتمسلي تمرت خبدا كله ديو بلا حتى تتعدي أبوغنا هنا قناي ملستن هنا قالي لو ما أنت بزو حتوتات يزلوا نادا أغربنا حتى نحتوتات كوفا بلنا هنردان كمل لسلايا انت حتو انت كوينا دي هنا قالي انا بلاد تتصنبلت نامو هنا قالي لو معلتي انت يقاتي مكي اسكعللنا بيلنا زقات ما اختعللنا تتصبنا انت بي مش حاجتك هو انت بي قلنا من قد نيرنا ابقى زامز اناخنا على السلز دل خويا حجي
من يخوم يدكي أبتمرتنا تصعدنا خلنا أثن ما مهرتنا تصعدوا تناول ولا تمودات هبي لنت أريفناني هو حدو دخاني كندي كيلو بانانا تبلعي لني مليشن كأني عدل لكم دو ندهر عدل لكم كينو نمن تابس تنبر لكم يلومني أنا حريقة بخير نمن فرنا يجير لهم ممر كأن نمن تايكم إلكم ما لا تقعي قدم قلنا عيت رأيكم ولا حنت اللام سنة مهر كاب سومال بكا كم زنا عايز بولني لما بلدنا هنا قالي أب عشلا نفسه متحات استسمعنا مسألات الجغجغة هنا قالي نستغبل استياغي صبغتون يا أخي نستغبل بيا يكونكن أتعدل لكم دوز بلو خدمة عدل لنا هو أبيني عدنا هنا قالي إرترا فاعتزا قالي إرترا تبهار هاجر اللاتنا هنا دماغها بإرترا مزينا أبعدنا مالت أبإرترا كنك أمت زي ما خالنا دما سبنا سنة الديمقراطية بلون كسرح كم دلايو كوس كنك أساس كنت خنبراي كألين بس زي حمد الله سلاز دماينا أبسدت النبر زلنا أملا خبز فقدر دما هذا معلتي هاجرنا هنملسنا زاقولي نمن ده حج زين ملس بابا حج رامو تاريز بلك زلهم تارنا قولي أب هاجر كنك أمت أين خالينا حجي والكملاخي مالت ديكتاتورا اللي بتعدي سلازي هنا قولي دحر حجي زخونا بلوم تحيتو مخي وزخونا انتيلو مخي كي تبخي مالس اللوم عدل لني إرترات بالها قرار لاتني بل يمترح قنكو كل ما يكون مكو زودو قال يمين ندوم حدا صبو غير كتملس اللوم مبر كي تبخي دحر تبخي يخون كدا فليت انكب كي يخو بينم هبي دو بانانا خبلو خنديم سلازي غاي تبخي اللوم حراي زاوالي صبوتي أجاخي سخ صبوتي هاي سخ هبي دو خالقنا يكون كده عدغالاتنا سلام مسكونا عدنا جن كن ملسنا أجاخي تستماس الحراي بلد هادي أبوك أنا إذا أملخسي نعاهم هسعون تبار أخو أنت يا مسوخي حدا خيبولو بعلي النت هرأسهم كم زادن مقبار إنا بلد أمهررت بعلت بيتاي بك حجي أخلنا هنا قولي ساد ما تعرف تردي كل زاقولي كن زارب اللي تسأنحنا هو بابا براو زاقولي حجي تساوتي هنا قدي فاتنا أنا مدك أسخف لا أتوت هو انت يبلو أخو دي زحول هسا وانت اليوم تعرف اللي تقوم صعدا بلي صعدا من بيتي عليت النت مساخي ولادني أبتا جزء مسمع وانزر أيواني دقموا بزاحيت هرق دما أحب من الزلنا مسينا من براي مسنان زي زانو على زلنا هنا تحمم أي مسلم تموت أي مسلم دل باري أخ قبرها دحر دو يبليو ويدا قالوا هاي أنا قرب الجاي مباري أنا قولي ناتناخي أكل سي حدا خيبولو بدك أنا تيك قبر هاقرم ينبر دحان ما رخون دو ما يتستماسلي أب كل عالم هو حبرات السبزو اللي يعلي تندا تيك نبل عدنا عودن كبزي بلنا أفقدوا هاقرات عقباهم كنبل عالمني إرتراوين تكون بيلنا كم زبال سألنا أفقدوا تبتينا قديات كل عينة تشجر كوينا تريفنا بقى أبو يزقي على هذا تعرقنا هاجرنا سلام وريدكا سدتنا حسنا لنا وجه آمين وجه هو لعن كم فقد أملاكو كل هذا معال تخوني يبلا وجه شجرنا مبلايكو أبينا لعن أنا صباح حبت بيت مرتخيدة نتم مهران كزاربومي أوي أنت صغير مخيلو أبى رأسهم كسب ذهلو أيتبون واخا مبال حليفهم تاكي قبروم سوس حق خجن نحب الله نمالو تنبر أبى رأسهم زلوسي نساتمون زقبرو يبلمون كام الزراو حليفهم ندك أثناء راحنا كان حيلهم زلنا انبر تزاريب كاز غير يكونن نحنا ندكنا بالومن لمدومن قانقومن
حبرتسبهم سدرا بيتهم انتس بالتليفون انتس بأكل كنا اللاليون مزلنا نحنا ونحمك أنت هلنا كاب كل حدي غيرنا نعبي مالنا كمي دو ابن قمت قال له ختمان حاوس ختمان دو زلنا إرترا ترنا فلنا تهترنا فلنا كنت أرنا ففتيرنا تخبابيرنا زلوت أجمعتنا تلازمنا ندكنا بفلاي نحد حدهم زلالي يلو تساوتلو زعلوا له قامكم مهارلو بهلهم زنصبارلو كوتا ببهلهم زحبنلو قرعي قبرنا يم ناتنا يا ولد حمقتي برنا يدقنا يكونن كاب كله نصلات غيرنا ينتعبينا يم ناي قدن ينكستماسلو قداي عليت نت كخون خا نبتي قربو نبتي تصقعو بقى كمو هيكون هب ጭንቀት ይወድቁሉ نحنا ولد ኤርትራውያን ጸገም አለና ብቻ ናይ ጻዓዱ ከምዚሎም ከምዝ ገይሮም ኢሎሞም ጥራሕ ይንበር نحنا خ ግቡና ደንገብራለና ኣብ ማሕበራዊ ህይወት ባህልን ልምድን ክንብል ያለና ሰበይተይ ዚያስ ጽባለኸ እንደ በጃህ እትሰብካ ኣይኮነን ኣብዚ ኣብ ኩሉ خطرنف ኣሎ ኣብዘ ሰማዕና ንሰማዕ ኣብዘ ሰማዕና ድማ ንካበር كلت حرامس كباسو سعر هسه خمس بولو عبيتي كنت تفانن دقنا نتفالنا بكا دحان حجون دقيمنا خنفتنينا كنعاتومينا زين فتن كما عسكنا انسخات كنا نسون ترى لكن كتر نفع انسخات كنون محبرات كتقبرات خلايخن ولا محبر دك انستيو بخوم يبيل كنت ترنيفكن نحنا دك تبعتين تزيد سامعنا دك تبعتي بلاشو لو دك نسي زي تعريو لو مسحدي يخبر له بزعبا دكنا ባህሎም ልምዶም ቋንቋም ተዘይፍሊጥና ይምሲ ወላ ጽባሕ ንጎ ዓድና ሰላም ተኾነ ክኸዱልና ክእሉ ዶ እንታይ ዘፍለጥና ይም ነገር ኣለና ንነፍስና ጥራሕ ምሕሳብ ጽባሕ ኣይኮነን ኣብ ባህልን ልምድን ቋንቋን ደቅና ዋጋ ንኽፈል እሳቶምን ባህሎም ልምዶም ቋንቋም ዝፈለጡ ካብቶም ዘይፈልጡ ኣዝዮም ፍልሊ እዩ ዘለዎም እቲኦም ብምልኣት ክኸዱን ከለዉ እቲኦም ድማ ርእሰ ምትሓት ወይ ኣብ ምስትምሳል ንዓበዩ ምስ ከዱ ክሳብ ጭንቀት ይዝገብረሎም ቀሊል ኣይኮነን እንደቀና መንነቶም ከረፍልጦም ኣለና እዚ ድማ ቆርበት ብሩሕሱ ቆልዓብ ንእሱ ከም ዝብልዎ ዓበይቲ ንደቅና ዋጋ ንኽፈል ደቅና ማይን መግብን ክዳን ጫማን ጥራሕ ኣይኮነን ዘድልዮም እንታይ ዳ ኣተሓሳስቦም ከመይ ኣሎ እንታይ ምላእ ኣሎ ከመይ ይኸይድ ኣሎ ይወሳኒ ስለዚ ኩልና ወለዲ ኣብ ስደት ዘለና ብሕጂ ተወልዱን ንደቅና ዋጋ ከፊልና ባህሎምን ልምዶምን ቋንቋኦምና ምፍላጥ ዋጋ ንኽፈል ተዘይ ኮይኑ ከምዚ ናይ ሃና ጓለይ ህፃውንቲ ኣብ 20 ዕድሚኦም ግዳይ ዓሌትነት ኮይኖም ኣበይዲ ዓድና ከይትበሃሉ ንጠንቀቕ ጽቡቕ ዕድል ነመስግነካ ዳንኤል ወልድ ካብ ኖርዌይ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን 10 ሜላታት ንምህናጽ ርእሰ ተኣማንነት ናይ ነብሰ ምዕባለ ምኽርታት ሓደ ተምሃር እምበር ኣይትውዳቕ ሓደ ዕላማ ንምጭባጥ ናይ ልብኻ ጽዒርካ እትደልዮ ውፅኢት እንተዘይረኺብካ ምስ ውዱቕ ኣይትሕሰብን ኢኻ ካብቲ ፍሽለትካ እንተዘይተማሂርካ ግን ናይ ብሓቂ ወዲቕካ ኣለኻ ትምህርትኻ ነዊሕ ይወስድ ይኸውን ንኣሽቱ ለውጥታት ምስ ግዜ ዓበይቲ ውፅኢታት ከም ዘምጽኡ ግን ኣይትረስዕ ክልተ ዘይከኣል ዝበሃል ነገር ከም ዘየሎ እመን ኣብ ኣድማስ ብፍጹም ዘይከኣላ ነገራት ክልተ እየን ኩሉ ነገር ኣብ መወዳእታ ሓይሉ ይውድ እዩ ዋሕዚ ግን ክትመልሶ ይትኽእልን ኢኻ ሓደ ነገር ተገይሩ ዝፈልጥ እንተኾይኑ ክድገም ይኽእል እዩ ማለት እዩ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ንኣኻ ድማ ካብ ዝሓሰብካዮ ንላዕሊ ዝሓተካ ክኸውን ይኽእል እዩ ዝደለኻይ ነገር ክትጎናጸፎ ከም ትኽእል ግን ኣይትዘንጋዕ ሰለስተ ናይ ብሓቂ ክንዲ ምንታይ ምኾንካ ኣይትስሓቶ ብመሰረት ሊቃውንቲ ኣድማስ ናይ ኣስታት 13.82 ቢልዮን ዓመታት ዕድመ ኣለዎ እዚ ቁፅሪ እዚ 11 ኣሃዛት ኣለዎ እስኻ ድማ እንተነውሐ ክልተ ኣሃዛት ዘለዎ ዕድመ ኢኻ ክትነብር ምናልባት ድማ ሰለስተ እዚ ማለት ድማ ህይወትና ክንዱእ ትርጉም የብሉን ሰምሰምታ ናይ ዓይኒ
300 ميلي كاليت سيسونة حنتي كاليتيا توسد أدماس عين انتنير زخون حد يبلع العسرتين يسمسمتون أيتنبرني خامالتيو سبات بزعبا خاز حسبو يتقدسلو مغنياتو نسخان نساتو من نزال على ما يكسون يوم نزاني حنسمتا تخون عدمها بستخالكا بتنسخات دلي من قدي كتنبرا فتن 4 زحقوسة كان قرات قبر ني حقوس راديات كابسب نابسب فلاليو سلازي بخمز من قد غيركا كان نصرن فتن ጭንቀት ዝወሓዱን ሓጎስ ዝመልኦን ህይወት ክትነብር ምስኡቶትካ ሰማዕ ነገራት ግበር ብዙሓት ሰባት ነዚ ሓቂ እዚኣ ስለ ዘይቅበልዋ ሙሉእ ዕድሜኦም ዝጸልእዎ ነገር ኣብ ምግባር ወይ ጠፊሾም ይሕልፍዎ ዝበዝሐ ክፋል ህይወትካ እናጸላእካ ወይ ሰንቲም ቀያሕ ዘይብልካ ኮይንካ ርእሰ ተኣማንነት ክህልወካ ከቢድ እዩ 5 ገንዘብ ምንጭ ሓጎስ ኣይኮነን ምንጭ ጓህ እውን ኣይኮነን ገንዘብ ናጽነት ይዝዕድገልካ ኣእምሮኻ ነጻንተ ዘይኮይኑ ግን ፋይናንሳዊ ናጽነት ትርጉም የብሉን ተዓወት ሎተሪ ናብ ዕዳ ዝምለስሉ ምኽንያት ፋይናንሳዊ ናጽነት ተዋሒሱሎም ከሎ ኣእምሮኦም ነጻ ስለ ዘይወፀ እዩ ኣብያተ ማእሰርቲ ትሑታት ተሓሳስባ ዓጢቖም ደድሕሪ ገንዘብ ዝጎዩ ብዝነብሩ ሰባት እዩ መሊኡ ዘሎ 6 ትዕቢት ወይ ትምካሕቲ ኣጠቓቕማ እንተኽኢልካሉ حيال مسارحيو حد نجار كتجبر كتفرح كلها كابتن كوموز جابروس زلو سبات كم تبلس أمان التجبر نجارات نزايدك خير كل دما رئيسة أمانة كان نبرخ خيريو كابعوت العلي فنان كزبر خنا جريلن كابل العقن محساب العلي كابعوت كان نجار دما يلن أتفوسي قليليو جبر مو دحريته شغال شوعته كساعة بصحوه مسألو رئيسة أمانت أبرئسي زركب نبعلها مخازب صح نجار انت فتسيمكا رئيس خاون كتقبرهم تخيليو خأمن أبكنتو خفيلكا بزعبات كتقبرو زقباء كان نجار كتشنقتو عل نبعلها مخازب صح نقشة تكبر فتسم حق أن يترقوم كساعة بصحوه مسألو ازيو شو منته بعين خلنا حق زخون نجارات حدث يوم أتونكو زاجدس نجار أتنسخات أمنو ليو ننفسخها محساوك الله نفسخها عبا حاسوت نجيركا قال نجارك تقبر انت غيلكا أتهم كتعوات زخون كلها أشحاتنا إيش تحكتات ترقوم يبلومن أتت تحسبو أزيع عبي انت غينو كون الدماء رأسها نخطدنن زكا الله خبري كون النت نجارات كونو وزلو من قدي ازي خبلو خلو رئيسة أمانة جن اتيب التشعته أم بجمرتاو بق سرح نجار وحديو دهر 10 فتنات زي سرحون كخون خاليو زبط حسابات حلمتاتهم كرحرحو أبقربايم كرهصو كساقيو كمون وردتن تسفى مقراصن كتصاورو دلوات يكونون كل نجار كصبتاون فصمن وصيت كمص علوو تبل انت خوينكا عالم رئيسة أمانتك هتصنقويا 10 بستخالك متن نعلم بركتلا أبزخون الدرجة هيوتهالو ناكال سب هيوت كتم حايش تخيل اللعد لا يسألنيو نسخات رايك تقبره تخيل نجار هالو عب أبنت ويمت انك تاخد كون تخيلها سبات أب مخرخات مركزهم هيوتم كمعبلو ويكاب جيجاخت انقعون تريقها نرئيسة أمانتك خبر خوايو منشي إدوارد لاتيمور كميديم استرخبه ترجم أهادو دستعلم راديو إيرنا ناتا دمسي إرتراويان فتوات تغطاتلت مدبنا بزقرمنا لكم تحستو عاقبكم تزانيكم كتكونوا تسفانا قبرنا نايلم تحستنا أبزازمنا لنا أب مدبنا زلكم رؤيتو يخون نغفيتا ويوان كقربالكم تلالي وصحفات مزلو بتلمو دادراشانا نابريدي إيرنا @gmail.com وي راديو إيرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنايو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبنايم الاختصاص انك تقدفلو كم تخقلو كزغاخركم دالي
ብዝተረፈ ብዝመጽእ ረቡዕ ኣብ ተመሳሳሊ ሰዓትን ብዝተፈለየ ትሕዝቶን ክሳብ ንራኸብ ጠጥዕሞ ጠጥዕሞ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ጠጥዕሙ ምስ ሬድዮ ኤረና زخبركم تختتلتنا نزز عزي تداليوز نبرة حفشاوي مدبات راديو إرنا أبستفتي مولا راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوان غازت إنياتا زدالو نتا راديو